پہلے قائد اعظم آئے، اوں آ کے مطلب پاکستان دا ایہو کیتے۔ او جلال پور آئے۔ جلال پور آئے۔ قائد اعظم جلال پور آئے؟ جی ہاں، جلال پور آئے۔ واہ، واہ۔ اساں اپݨے اکھیں ݙٹھے، پتلا جوان ہا، لمبا جوان ہا، پتلا ہا وݙا۔ بس ول او اتھاں کن آئے، ساکوں ݙس پئی ہے، اساں مطلب اتھوں کن ݙاچیاں ہوندیاں ہن ساݙے کول۔ اڄ وی جیڑھا ہے نا، 2.5 مݨ دی ٻوری کوں ایویں منٹ مریندے وے۔ بس ول ہݨ جیویں آہدے ٹھیک ہے۔ ݙیکھ گھنو، تہاݙے بارے چ ݙسݨ والے۔ جناب دے بارے چ سݨیا کہ تساں سائیکل بڑا چلیندے وے، کتنے ک پندھ تک سائیکل تے ڳئے وے؟ بن بوسن چ 5 گھنٹے چ میں اتھاں ہی آ وینا۔ بن بوسن چ 5 گھنٹے؟ 5 گھنٹے۔ اچھا، بن بوسن ملتان توں 5 گھنٹے جتھاں پہنچدے وے۔ ایں توں علاوہ وی کݙاہݨ کہیں ٻئے پاسے وی ٻہوں زیادہ سفر تے سائیکل تے ڳئے وے؟ ٻیا سفر ہی دنیا پور، باقی ٻئے پرے نہ۔ اچھا۔ دنیا پور، مخدوم تے ملتان، اے ترے اسٹاپ۔ دنیا پور، مخدوم رشید اور جیڑھا نا، اللہ تعالیٰ بھلا کرے، ملتان۔ ناظرین، ساݙے نال ہک بابا جی موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اگر اساں جلال پور پیر والا دی ڳالھ کروں یا مزار عالیہ دی ڳالھ کروں تے ایندے بارے دے وچ کتنا کجھ ڄاݨدے ہن۔ لیکن ناظرین، ہک جیڑھا نا بڑی سرپرائز والی ڳالھ ہے کہ بابا جی پوری ہک سنچری پوری کیتی کھڑے ہن۔ 100 سال دے تھی چکے ہن، یعنی 100 سال دے باوجود وی اڄ میرے توں وی صحت مند لڳدے پئے ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اور یقیناً ایسے لوگ جیڑھے ہوندے ہن، تجربے واسطے، انرجی واسطے ضروری ہوندے ہن۔ تاں السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے سئیں؟ ٹھیک ہے، الحمدللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ اللہ وسایا۔ اللہ وسایا۔ جی۔ کیڑھی قوم نال تعلق ہے؟ بھٹی۔ بھٹی۔ اللہ وسایا صاحب، ماشاءاللہ 100 سال دے تھی ڳئے وے تے میں ٻڈھا لڳدا کھڑا، تساں جوان ہی وے۔ بس اللہ دی رحمت ہے۔ یعنی ایندا مطلب ہے دیسی گھیو تساں منڈ کے کھادا ہے، جی۔ آسرا کہیں نہیں وے کیتا۔ کوئی نہ، ٻہوں کھادے، ٻہوں کھادے۔ ہݨ ہی ملدا ہے دیسی گھیو؟ ہݨ ملدا ہے تے ہݨ قیمت پرے ڳئی کھڑی ہے۔ قیمت پرے ڳئی کھڑی ہے۔ یعنی ہݨ او آہدے نا، ہݨ ایویں کرو کہ گھیو دی فوٹو کاپی کروا کے رکھ گھنو، اونکوں ݙے گھدا تے گزارا کر گھدا۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اچھا، اے ݙسیسو جلال پور پیر والا دی اگر اساں ڳالھ کروں تے جلال پور پیر والا کتنا پراݨا شہر ہے؟ اے سئیں ٻہوں پراݨا شہر، ٻہوں پراݨا شہر ہے۔ ساݙے وݙیرے کنوں پہلے ݙسیندے ہن بھئی انہاں کنوں پہلے دا ہے۔ اچھا۔ جی، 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 جی۔ تساں جلال پور پیر والا دے وچ تہاݙے، مطلب، کتنے عرصے توں تہاݙے بزرگ اتھاں رہندے پئے؟ ساݙے عرصے کنوں میݙی عمر اتنی ہے نا، اساں اوویں بس حلقہ وی جلال پور اچ ہیں، موضع کرملی والا تے بستی ڈول دی۔ اساں پراݨے اتھاؤں دے، پیدائش اتھاؤں دی تے سارا کجھ ساݙا اتھاؤں دا۔ پاکستان بݨدا تساں اپݨی اکھیں نال ݙٹھا ہے؟ اپݨی اکھیں نال، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی۔ اچھا۔ اوں ویلے میں 15 سال دا۔ پاکستان جݙاں بݨیا اوں ٹائم تساں 15 سال دے۔ 15 سال دا۔ 15 سال دے وچ، اچھا، پاکستان جیلے بݨے اوں ٹائم کتنی کُ مشکلات دا سامݨا تھیا؟ پاکستان جیلے بݨے نا، بس اے ایویں جیویں آݨا ہی پوندی نا۔ ہاں۔ کراڑ ہن، پہلے اتھاں دکاناں ہن انہاں دیاں۔ ہاں۔ او بس ول ایویں جیلے قائد اعظم آئے، اوں آ کے مطلب پاکستان دا ایہو کیتے۔ او جلال پور آئے۔ جلال پور آئے۔ قائد اعظم جلال پور آئے؟ جی ہاں، جلال پور آئے۔ واہ، واہ۔ اساں اپݨے اکھیں ݙٹھے، پتلا جوان ہا، لمبا جوان ہا، پتلا ہا وݙا۔ بس ول او اتھاں کن آئے، ساکوں ݙس پئی ہے، اساں مطلب اتھوں کن ݙاچیاں ہوندیاں ہن ساݙے کول، اساں آئے ہیں ݙیکھ کے آسے۔ اچھا ناظرین، کیسی مزیداری دی ڳالھ ہے، حالانکہ میکوں پتہ کائے نہیں، بابے ہوری ݙسیندے پئن کہ قائد اعظم جیڑھا ہے جلال پور پیر والا وی آیا ہے اور اساں اپݨی اکھیں دے نال ݙٹھا ہے۔ اچھا، اے ݙسیسو کہ اڳلی ڳالھ میں کریساں کہ اگر اساں، مطلب، تہاݙے خاندان کوں اتھاں اتنا سارا عرصہ تھی ڳئے، اچھا، اے ݙسو جیڑھا پاکستان بݨݨ توں پہلے مسلمان اور ہندوؤں دا جیڑھا آپس وچ رویہ ہے، او کیسا ہے؟ او رویہ اے ہا جو بھئی ہݨ ہندو جو ہن نا، اے جٹ لڑائی جھڳڑا تھیندا یا کائناں؟ لڑائی جھڳڑا اتنا کائناں ہوندا، جٹ زمیندار جیڑھے ہن، زمیندار رقبے والے تھی ڳئے، باقی غریب طبقہ انہاں کوں ادھارا چیندے ہن۔ او ول مطلب ہے کوئی ݙیوے ہا نہ ݙیوے ہا، اتنا ظلم نہ ہوندا ہا۔ تے کراڑ اچھی نبھا ڳئن، اڄ تے پاکستان کنوں او توڑے ساݙے اتھاں رہ ڳئن، اتنی ظلم انہاں کہیں نہیں کیتا۔ توڑے نمبرداریں انہاں نہ رقبے راڄ ہن، نہ انہاں اتنا۔ یعنی ایندا مطلب پاکستان بݨݨ توں پہلے جیڑھے کراڑ ہن یا ہندو ہن، او مسلمان ہن، یعنی امیر ہن؟ امیر ہن، امیر ہن او۔ یعنی او ٻہوں امیر لوگ ہن، جیڑھے باقی لوگ ہن، او انہاں کول مطلب چیزاں چا تے ادھار گھندے ہن۔ جی، جی، انہاں دے رقبے ٻہوں ہن، مطلب ہݨ جیڑھے لوکاں دے ونڈیج ڳئن، باوڑے دے وچ اے ڄاݨدن۔ اچھا، نہیں، تہاݙے آکھݨ دا مقصد کیا ہے کہ اوں ٹائم سکھی زندگی گزردی ہے، ہݨ ݙکھ اچ ہے؟ سکھی، اوں ویلے سکھی، ایماندار ہن، ایہو حال۔ ہݨ تاں ہتھوں وی کوئی حال کائے نہیں۔ اوں ویلے ہر چیز سستی، بھئی چار، اساں 3 روپے نال جلال پور دا میلہ ݙیکھ ویندا ہاسے، شاید جھولی ݙٹ ویندا ہاسے۔ اچھا، میں تہاݙے بارے چ ہک ڳالھ ٻئی سݨی ہے، آہدن تساں اڄ وی جیڑھا ہے نا 2.5 مݨ دی ٻوری کوں ایویں منٹ مریندے وے۔ بس ول ہݨ جی میں آہدے ٹھیک ہے۔ ݙیکھ گھنو، تہاݙے بارے چ ݙسݨ والے لوگ موجود ہن، لیکن میں ول وی دعا کریساں۔ میں بابا جی ول وی دعا کریساں تہاݙے بارے چ کہ اللہ پاک تہاکوں صحت ݙیوے، صحت والی زندگی ݙیوے، سوہݨی صحت نال۔ 100 سال دے تھی ڳئے وے، اڄ وی ماشاءاللہ۔ ناظرین، بابا جی اڄ وی 2.5 مݨ دی جیڑھی ٻوری ہے، یعنی 100 کلو وزن جیڑھا ہے، اوکوں ایزیلی مونڈھے تے چا کے تے سفر کر سڳدے ہن۔ اور یقیناً ساݙے کول نہیں چوندا۔ اچھا، ٻیا میں جناب دے بارے چ سݨیا کہ تساں سائیکل بڑا چلیندے وے، کتنے ک پندھ تک سائیکل تے ڳئے وے؟ بن بوسن چ 5 گھنٹے میں اتھائیں آ وینا۔ بن بوسن چ 5 گھنٹے؟ 5 گھنٹے۔ اچھا، بن بوسن ملتان توں 5 گھنٹے جتھاں پہنچدے وے۔ ایں توں علاوہ وی کراں کہیں ٻئے پاسے وی ٻہوں زیادہ سفر تے سائیکل تے ڳئے وے؟ ٻیا سفر دنیا پور، باقی ٻیا پرے نا۔ اچھا۔ دنیا پور، مخدوم تے ملتان، اے ترے اسٹاپ۔ دنیا پور، مخدوم رشید اور جیڑھا نا، اللہ تہاݙا بھلا کرے، ملتان۔ ملتان۔ اچھا، جی۔ اتھاں سائیکل تے ودے رہندے؟ ملتان تے میں مزدوری کیتی ہے ساری عمراں۔ اچھا۔ تے میں ملتان گزاری۔ ول میں ملتان کنوں لطف آباد ہے، اے جان دے لالا۔ لطف آباد وچ ٹرداں، میں 5 گھنٹیاں دے وچ اتھائیں گھر آ وینداں۔ اچھا۔ جی، جی۔ تھکدے نہ وے؟ کوئی نہ، سائیکل کوں ایݙا رکھی ودے ہیں جو پھل دی شکل جیویں اپݨے آپ چلدا ویندے۔ سائیکل ہݨ وی ہے؟ ہݨ وی ہے اتھائیں۔ وچیسو سائیکل؟ نہ، اے نہیں ݙیندا۔ اے نہیں ݙیندے؟ نہیں۔ کیوں؟ مر ویسوں، ݙیسوں۔ ہائے، ناظرین ݙیکھو کیسی پیاری ڳالھ ہے کہ اپݨے سائیکل دے نال اڄ وی اتنا ہک پیار کریندن۔ میں آکھیا سائیکل ویچو چا، انہاں آکھیا نہیں، مر ویسوں، سائیکل نہیں ݙیندے، کیونکہ او سائیکل نے ہی انہاں کوں بڑی ساری سیر کرائی۔ میری عمراں دا سائیکل ہے، مطلب میں اچھا، گھدا کتنے دا وے؟ گھدا کتنے دا وے سائیکل؟ گھدا 150 دا۔ 150 روپے دا سائیکل گھدا۔ جی، جی، جی۔ کتنے وݙے ہاوے جݙاں سائیکل گھدا وے؟ بس، ہاں، جوان تھا، چلو 20 سال عمر ہوسی۔ ہاں۔ تے گھدا، ول ودے یاری لائی سے ودے تھیا۔ اڄ وی اوویں ودے؟ اڄ وی اوویں ودے تھیا۔ واقعی کمال، یعنی ایندا مطلب ہے ناظرین، بابا جی دے نال نال سائیکل وی 100 سال دا تھی ڳیا ہے۔ یقیناً اوں سائیکل کوں وی سلام ہے، بابے کوں وی سلام ہے کہ جیڑھے سائیکل نے 100 سال تک انہاں دا سفر نال گزارا ہے اور انہاں دی ایسی پیاری سواری ہے کہ جتھاں وی اوکوں دل کرے، چل میݙا یار، نہ پٹرول پوندا ہے، خرچہ ہی کائنی، پٹرول دا خرچہ ہی کائنی، چل بھئی۔ اللہ دی رحمت ہے، کوئی شے دا خرچہ کائنی۔ چلو، ٻیا ٹیوب ٹائر دا او جیڑھے مکے ودا سال کوں 6 مہینے پوا گھدا۔ باقی کل کابل کٹ تھی ڳیا تاں او وی بݨوا گھدا۔ تے جیلے ملتان نوں چلدا آندا ہووے تاں اے ایویں جو سائیکل موٹر ویندا پئے، ایویں آپ ہتھ چھوڑ ݙیندا تے بھڄدے ویندا، رڑھدے ویندا۔ اچھا، ہتھ ہی چھوڑ ݙیندے وے؟ ہتھ ہی چھوڑ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نہیں، کیا ایندا مطلب ہے کہ تساں سائیکل کوں اتنا ہک محبت نال چلا سڳدے وے؟ جی۔ 5 گھنٹے دے وچ جلال پور پیر والا توں ملتان دا سفر اور ول بغیر ہتھ چھوڑ کے سائیکل چلاوݨا۔ اڄ وی چلدا ہے؟ جی، جی، گیلوال ٻیٹھے سے، اتھاں ہک بندے آکھے 1500 گھن چا، میں کہ توں میکوں 30,000 ݙیویں تے میں تیکوں سائیکل نہیں ݙیندا۔ واہ، واہ۔ میں مر ویساں، میݙے بھا بھتریجے ہنڈیسن، دعا کریسن، ݙیکھسن جو بھئی چاچے دی نشانی ودی ہے، میں مُل نہیں وچیندا۔ جی ناظرین، بابا جی دی بڑی کمال دی سٹوری، یقیناً 100 سال دی زندگی ول وچ جیڑھا سائیکل والا ساکوں ہک نواں، مطلب ڳالھ ملی، ول اڄ وی 100 سال دا بزرگ 2.5 مݨ یعنی 100 کلو دا وزن چا کے اپݨے موڈھے تے سفر وی کر سڳدا ہے اور اڄ وی ماشاءاللہ صحت مند کھڑن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انشاءاللہ۔ شاکر شجاع آبادی صاحب دے انہاں شعراں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین جڑے، جی۔ شاکر راجے رام دا ہے، جیلے پڑھدا ہا تاں شدا اللہ دے منہ دا اوندا جیڑھا کوئی اللہ سئیں بݨایا تے ایویں کریندا ٻیٹھا۔ باقی پڑھدا ہا سکول وچ، اساں آندے ویندے ہاسے، ساݙے کول کئی جیڑھے چھوٹا ہے او۔ اچھا، جی۔ شاکر صاحب تہاݙے کول چھوٹا ہے۔ اچھا بابا جی، ہک تاں میرے واسطے وی دعا کریسو، ساݙے جھوک ٹی وی واسطے وی دعا کریسو۔ انشاءاللہ، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ بھائی کوئی ڳالھ بات کرݨا چاہندے وے؟ بس اللہ نیکی ݙیوی، اللہ صحت دی بادشاہی ݙیوی۔ سلامت رہو۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان کوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی میری ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ اللہ حافظ، اللہ حافظ۔